سلام زخبركم من زخبر كنن تخطاتلتي تي بي أدال أبزنا إلو معلتي حدش مدب حزنا لكم قريبنا زلنا ليلة مس إرتراوي هاجراو بايتون ديمقراسيا ولوتي إرتراو هاجراو بايتون ديمقراسيا ولوتي منيو بخمي قيمو انتاي ختي كند مقوميوتاتون كوتاسي أبزي بروغرام زي بتخطاتلي زتفل عليو كابتوم مسرتي نايتي إرترا هجرا بايتو كما جايش نقربنا مس إرترا هجرا بايتو نخن اللاليكم جمرنايو مدبيو نلوم عالتي حاو إدريس نورو حلفي سرعن ودبان بيت صحفت أبفتان أكال ناي إرترا هجرا بايتو نتي أقوى ناي إرترا هجرا بايتو كمي نيرو تقعزوخ بخمي جميرو كله نزيتات بفلما أبزناي مجمري مدبنا كم قاشا حزنايو قريبنا لنا حاو دريس نورو انقعد حن متساكا انقعد حن سنحكا حاو الأمين جابر بزيادة طبعا حاو دريس نورو مستي زلو تمكروتات أب ممسرات نايزي إرترا هجرا بايتو يخون أبتناي كوميشن كوين يسرح سلزنبري كاتسيلون حجي أبال فتساميت بيت صحفت ناي سرعن ودبان كوينو أب سرحلو زلو مقا زلو بزعبا إرترا هجرا بايتو نتي كال بزعبا إرترا هجرا بايتو بزو حفلو زيبلو بخمي تمسريتو معاد تمسريتو كندي زغونو ودبات سيفيكان محبرات حقيقي خيدالو كوتا نزيتات مهن خنبل ممتاكا خاب جيزي خاون نزي عدل الزهب كارنا بلبنا مسجنكا كبر حاو دريس نورو بمجمريا قرب بحصر زبالة مس نفسخا كتلالينا عدل نعاقه بكا يغني لي حاولامين مجمرتا نيتي بأدال نتي تقبرو زلكم استواصو نتي تقبرو زلكم قالسي بلبي يخمسجن دفوتو نايلوم معانتي كم عدم أبزو خيني بزعباتا قربتي أفلوتو زلني بزحبا زناي بايتو أما سراتو خمي كم زنبري نخجلس عد ذهبكمني دقيمي خمس جنيكا يفوتو مالتيو بزا قاطامي نمول حزب إرترا كابزي وريدنا زلو لبدا حمام ناي كورونا فيروس كله حزب إرترا كومر مخول حزب عالمين بسلام وزينا أبتنبور نابرا ناي قدم نملو سلون أبتناي قدم نابران بلوسولون إن شاء الله رحون خيكون نقولاتنا كساب نراخب دحان نخون كون بعل ملوء تسفى كبلي فوتو شمي إدريس نوري زبهال أب شورن يزغمت نرويح عمتات كاب بني اشتاي اتحيزة أبزيك عزق كارس إسانيحن غناي كارس اللهون كساب إيرترا أبتي نديلون نحلمون حاجرة بسحون تقال شدو قبل أيقونن مالتي بوغنيك سبابتي رب زهبني ساعتات كقال شيء مالتيو سلازي حجي أب ساعات زي كم أبال فصامي بصحفت نايسرع ودبان كوينه يقلقل اللهو قدميو أبز حلفها أبتناي هاجراوي بايتو أب مدلاو أبتناي أواسا كم أبال ناي كوميشن كوينه سريحي نيري مالتيو كارجن أبستفعل على الصفحات أب ودك كوينها يسرح زلخو ويكازجل زلخو إرتراوي باتاه يغني له. أوكي يغني لنا حاودريس نورو أبتي غندي كبتحزنا لنا زعبا ممسراتناي إرترا هجرب بايتو كمين يرزبليو سلازي كم قدامي تحطو قرب الكاز دلمخا صبو غيركا نختبرهان نتم زي فلتو انتاي مبقستاتو كوتاسي نيرترا هجرا بايتون خمسرت كاب زدرخو رقاحيتات انتايم نيروم نزي قرب صفح زبالي مقلت اختبرنا
እዚኣ ዓባይ ሕቶያ የቀኒለ ሓወላሚን መጀመርታ እቲ እንኮ ሰብ ደስ ስለ ዝብሎ ንኽቃለስ ወይ ከዓ ንኽእከብ ጥራሕ ዘይኮነ ኣብ ሃገርና ዘሎ ካብ ሱር መሰረቱ ተበርቅቆ ንኸይድ ዲክታተራዊ ስርዓት ዘሎ ነዚ ዲክታተራዊ ስርዓት ኣብ ሃገርና ዘሎ ብዲሞክራሲያዊ መንግስቲ እትመሓደር ሃገርን ብሕግን ብግዝኣትን እትኸይድ ሃገር ንክንገብር ናይ ኩሉ ኤርትራዊ ሕልሚ ስለ ዝኾነ እቲ ናይ 30 ዓመት ቃልስና ኣብ 91 ብሙዑታት ደቃ ኤርትራ ዘጎናፀፈቱ ዓወት ኣይ ከምቲ ባህግናን ኮይኑ ብሓደ ዲክታተራዊ መንግስቲ ስለ ዝተተከየ ወይ ከዓ ስለ ዝተገበተ እቲ ናይ ህዝቢ ነበረ ሕልሚ ንዕኡ ስለ ዝደቆሶ ካብ ሱር መሰረቱ ተቦንቂሱ ሓንቲ ብግዝኣት ሕጊ እትመሓደር ኤርትራ ንምምስራት ስለ ዝኾነ ትቀንዲ ዕላማ ትቃልስኻ እሱ ስለ ዝኾነ ኤርትራዊ ሃገራዊ ባይቶን ዲሞክራሲያዊ ለውጢ ነቶም ከካይዱ ዝፀንሑ ብተናፀል ይኹን ወይ ከዓ ብዝተፈላለየ ውድባት ክኸዱ ዝፀንሑ ነቲ ናይ ሓባር ቃልሲ ባይታ ፈጢርካ ከመይ ጌርካ ነቲ ቃልሲ ኣብ ዝሓፀረ ግዜ ዓወት ተጎናፅፎ ካብ ዝብል ዝተበገሰ እዩ ማለት እዩ ነቲ ብውድባትን ብኻልኣትን ክኸይድ ዝፀንሐስ ዝሰፍሐ ባይታስ ክኽንፈጥረሉ ተባሂሉ ካብቲ ዝተኻየደ እዩ ነይሩ ማለት እዩ ስለዚ ሓባራዊ ረኣይ ንኽንፈጥር እዩ ነይሩ ማለት እዩ ኩላትን ተቃወምቲ ሓይልታት ኣብ ሓደ ሓባራዊ ረኣይ ብዛዕባ ናይ ኤርትራ ጌርና ከምኡ እውን ዲሞክራሲያዊ ባህልታት ፈጢርና ኣብ ውሽጥና ነቲ ንመጻኢት ኤርትራ ከመይ ጌርና ሓንትን ብልፅትን ሃገር ክንክንሃንፅ ንኽእል ንዝብል ዝተበገሰ እዩ ነይሩ ስለዚ እቲ ኣባጋግሱ ነዊሕ እዩ ነይሩ ምናልባት ኣብኡ እቲ ዲቴይልስ ኣቲና ክንገልፆ ንኽእልና ግን ትቐንዲ ነቲ ባይቶ ንኽገብር ንኽህነፅ ካብ ዝገበሩ ነገራት ተቐንድን ናይ ኩሉ ሰብ ሕልምን እቲ ኣብ ሃገርና ተወጢሑ ዘሎ ስርዓት ህግደፍ ንዕኡ ኣሪኻ ዲሞክራሲያዊ ስርዓት ንምህናፅ እዩ ማለት እዩ ነዚኣ ንምግባርካ ዝተፈላለዩ ኣገባባት ናይ ቃልሲ ስልቲ ይኸይድ ማለት እዩ ሓደ ካብቲ ስልትታት እቲ በብወገንካ ክካየድ ዝፀንሐ ቃልሲ ዓዋቱ ስለዘይኮነ ከመይ ጌርና ንኩላትና ከዋስ ዝኽእል ኩላትና ንሰማማዓሉ ንኽእል ባይታ ንምፍጣር እዩ እቲ ቀንዲ ዕላማ ናይቲ ሃገራዊ ኦኬ ቀኒልና ሓውድሪስ ኑሩ ናይ ብሓቂ እቲ መበገሲ ከምዚ ክትገልፆ ፀናሕካ እቲ ኤርትራ ሃገራዊ ባይቶ ኣብ ነንበይኖም ፋሕ ኢሎም ብናይ ውልቂ ቃልሲ ዘካይዱ ዝነበሩ ውድባት ኩኑ ካልኦት ተኣኪቦም ብኸመይ ሓባራዊ ቃልሲ የካይዱ ካብ ዝብል ምብጋሱ ብጣዕሚ ዕዙዝን ቅቡልን ዝኾነ ነገር እዩ ብዝያዳ ሕጂ ኤርትራዊ ባይቶ ብኸመይ ተመስሪቱ ነዚ ፅላል እዚ ንምምስራት ዝተኻየደ ፃዕርታት ከመይ ነይሩ እንታይ ይመስል መዓስ ከጀሚሩ ነዚ ጠብዓን ኤርትራ ሃገራዊ ባይቶ ተባሂሉ ክፅዋዕ እዩ ደኣ እቲ መብዛሕትኡ ሰብ ዝፈልጦ ደኣ እምበር እንታይ ዓይነት ፃዕርታት ተኻይድሉ ካብ መዓስ ጀሚሩ ኣጀማምርኡ ከመይ ነይሩ እዚታት ብዝያዳ መብርሂታት ክተቕበልና ደስ ምበለኒ እወ ምክንያቱ ከምቲ ክብሎ ዝፀናሕኩ ካብ ሰማይ ዝወረደ ኣይኮነን ነዊሕ ቃልስን ነዊሕ ፃዕርን ዝተኻየደ እዩ ስለዚ ንዕኡ መሰነይታ ክኸውን ምናልባት ሓደ ዘቕረብኮ ፓወርፖይንት ኣሎ እሞ ኣብቲ ፓወርፖይንት ተረኣቲና ብናይ ግዜ ሰንጠረጅ መሰረት እቶም ዝተኻየዱ ቃልስታት ሕልፍ እንዳበልኩ ክኸዶም ይኽእል እየ ምክንያቱ ሕጂ ንዛረበሉ ዘለና ናይ 27 ዓመት ቃልሲ ወይ 28 ዓመት ቃልሲ ንዛረብ ስለ ዘለና ኩሉ ኣብ ሓደ ፍርቂ ሰዓት ወይ ብሓደ ሰዓት ኩሉ ክትንትኖ ብጣዕሚ ከቢድ ክኸውን ይኽእል እዩ ግን ነቶም ሕልፍ ኢልካ ዝነበሩ መድረኻት ግን ክትንክፎም ይኽእል እዩ ኦኬ ብጣዕሚ ፅቡቅ እታ ፕሬዘንቴሽን ኣቕርበልና ብዝያዳ ከመይ ነይሩ ኣብኡ ክበርህ ስለ ዝኽእል እሺ እቲ መጀመርታ እቲ ኤርትራዊ ሃገራዊ ባይቶን ዲሞክራሲያዊ ለውጢ
نزبل كمتي زغلصكايو نابو نخنبصح سخايلو قالسات انتا امنيروم نزبل حاده تدحر بايتا نايتي دحر بايتا نايتي ኤርትራው ሀገራዊ ባይትን ዲሞክራሲያዊ ለውጢ ካብ ምንታይ ዝጅምር እንተራይልና ከም ተኻብ አንተ ወይ ዝበልኮ ስቁኢሉ ካብ ሰማይ ዝወረደ ወይ ካብ በኽልተ ሰለስተ መዓልቲ ዝተሃንጸ ይኮነን ሕጂ ንዑ እንታይና ንብል ዘለና ታሪኻዊ መሰረትን ንጹር ስነ ሓሳብን ዘይብሉ ፖለቲካዊ ሱር ዘይብሉ ኦምን ሓደዮም ሓደ ኦም ተዳ ሱር ዘይብሉ ኮይኑ ብዝኾነ ንፋስ ወደቀ ኸይሊ ወይ ካብ ዝኾነ بلي خيلي مالتي سلازي اتي بوليتيكاوي سنة حساب زي بلو بوليتيكاوي سنة حساب زي بلو متخابات ترى خوينخا وين كتأفق لي سلازي نزي حدا نصور زخونة بوليتيكاوي سنة حساب نمتراي بزح قالسن بزح اخواتات بزح سميناتن تخايدي مالتي سلازي خبرين ترى خوينا كابتي كجمرون كله مالتي دحرتي كابتي عن سلستن نينيو مجمرتا تسعان حدا تسعان كلتن دارجا أبتي حتصنوت ناي ناتسنت سلز نبرنا قالكم بقوانو أتحيزهم إذا منجستزي ويكاسر عتزي نتحاشوية ناي بوليتيكان ودبات أيلن مستباهله شعوب بقوانو نتقود دايزر أيوه محوتات تقالستنيرهم إذن إرسا كأصنا يكيلينيو تصبح نقو نتي أب إرترا كهنس زخيل لنا سيستم ون كايدنا ايكل نزبل بوان زلل يكون يرم بولك يكونوا بأكوب كقالو سود صنحو سبات نيرم ماتيو سلازي خابتي حدا مجمر تاستقايدة محزنة هاجرا وحايلتات إيرترا ويكا بمحزنة جدة زفلت زنبره مت خاباتيو ات مجمر تا تقايدو مالتيو كابو قصيلو محزنة كارتوم زبلون متخابات نايقلو ودبات تفتيرو مالتي اتقندي عري استغادو لغن اتمحزنت هاجرا وحايلتات إيرترا زبل بتشعات حايلتات زقومه بشحن 999 زجمره لتم بتناصل كنبلن دصناحنا زخدا زنبرا ودبات حاد صلال كنفتر كنكلالنا ابتحت حاد صلال كنا إن خلص إن خيل زبل نتم حزنة هاجرا وحايلتات إيرترا زبل تفتيرو مالتي كابو أبز تسعان شعاتم لذلنا تناي كينات ناي بعد ما جمرولو تسعان جمونتن أبيلكات جمرولو دحريتا تابيلو مالتي شعو جن أبتي كل تشحن حمشتن تي إيرتراوي ديمقراطياوي خيران زبحال لفنتي بخل تشحن حمشتن نسو كبعلي كمسرات كيلو أبز بزحات كيلاتاتنا بوليتيكان بزحات والكسباتن بزحات حيلتاتن تساتفو إيرتراوي ديمقراطياوي خيدان زبل بعلي حدا لفنتي تغيير مالتي كابوتي أب بفستيفال كاسل زفلت زنبري أب معراب جيرمن زكاية زنبري فستيفالات أبو بزحات مهوراتن بزحات كيلاتاتن بوليتيكان بزحات هاجراويانن ندات أكبوات فستيفال نهاجرا إيرترا وريدوا زلو سجمات بخميك في التحقيق النزبل قال مهورات زغربو ورقاقاتن كم أون حسابن نحوتات أم تكبر بخمي نحنك على سالنا بخمي كنكيسو علينا نزبل بوزو حكاية نيرو أبو المتخابات يقبر نيرو اتقندنا زي هاجراوي بايتوني ديمقراطياوي لوط إيجن أبتي بقنبت بغلت الشحن شمونتن أب ساريس تبع لبوتا أب أديس أبابا مالتيو المجمر تاجيزة والكسباتن مرحت هايمانوتن وكلت بيرغ سوان محبراتن كومخا 10 سلسته ودبات الساتفو حد نثاوي قبائي ديمقراطياوي خيدان تقانيعو مالتي أبزا أقاطامي أبتي بوتاون بأكال ترخيبين نير مالتيو أبزنا كلت الشحن شمونتن شعوء المجمر تاجيزي قبض دلوخو بزحات برقسان محبراتن والكسباتن كابستف على هاجرات مسموزو تني حد نتاو قبائي مستخايدة أبت ساعات تودبات 10 سلسته ودبات النيرن شعيو قبائي أخن آتوهن كيلان لنا قبائي عاب قبائي أخفتر كيلان لو
ሽዑትና ጀብሃ ዶና ሻዕቢያ ዶና ካሉ ደዝብል ነበር ፍላት ነዚያቱ ኩላቶም ምዕረፊ ታሪክ ግበረሎም ተዳኾይኑ ነቲ ዝነበረ ፍልያት ንገብር ተዳኾይና ናይ ግድ ንኸውን ሓደ ብሙሉኡ ቶም ሕብረተሰብና ዘንጸባረቕ ክግበር ኣለዎ ተባሂሉ ተወሲኑ ማለት እዩ እዚኣ ተኻብተን ቀንዲ መንቀሊት ዝነበረት ማለት እዩ ካብኡ ኣብ ሓምለ 2009 ናይ ዓውዲ መጽናዕቲ ወርክሾፕ ተኻይዱ ማለት እዩ ኣብዚ ወርክሾፕ እዚ ኩላተን እተን ዝነበራ ናይ ውድባት ኹና ካልኣት ውልቀ ሰባት ኹኑ ካብ ኣሜሪካ ኣውስትራልያ ካብ ለንደን ዝመፁ ኣሕዋትና ነይሮም መጽናዕቲ ኣቕሪቦም ማለት እዩ ብኸመይ ክኸውን ዝኽእል እንታዮም ቶም ቀንዲ ጸገማት ዘለዉ ተባሂሎም ነቶም ቀንዲ ጸገማት ብሓንሳብ ክንሰርሓሎም እንኽእል ተባሂሎም ሰፊሕ ዝኾነ ወርክሾፕ ተኻይዱ ማለት እዩ ኣብዚ ወርክሾፕ እቲ ሓንቲ ኣሰናዳዊት ሽማግለ ኣቂምና ማለት እዩ እዛ ኣሰናዳዊት ሽማግለ እዚኣ ኣብ ዓለም እንዳኾለለት ነቲ ኩሉ ሓሳብ ካብ ግራስሩት ዘሎ ካብቶም መሰረታት እንዳኣከበት ንዋዕላ ክትእትወና ተባሂሉ ማለት እዩ ስለዚ ሽዑ ኣብ ዓመቱ ማለት እዩ ሃገራዊ ዋዕላ ዲሞክራሲያዊ ለውጢ ብ31 ሓምለ ክሳብ 9 ነሓሴ 2010 ኣብ ኣዲስ አበባ ኣብ ኣቃቂ ዝተባህለ ሰፈር ማለት እዩ ኣብዚ እቲ ዋዕላ ተኻይዱ ማለት እዩ ስለዚ እቲ ሃገራዊ ዋዕላ ዝበሃል ኣብዚ ተኻይዱ ኣብዚ ሃገራዊ ዋዕላ እዚ ንብዙሕ ዓመታት ተፈላለኻ ድጸናሕካ ኣብ ዝተፈላለዩ መድረኻት ድጸናሕካ ነንሕድካ ክትሰማዕ ድጸናሕካ ነዚ ኩሉ ጉዳያት እዚ ኣብ ሓደ ኮፍ ኢልካ ክዝትየሉ እንተዳኾንካ ቅድም ዋዕላ ክትገብር ኣለካ ነቶም ዘቀራርቡኻ ነጥብታት ከተብል ኣለካ ምክንያቱ እዚ ዋዕላ ንህዝቢ ኤርትራ ሓድሽ ኣይኮነን ወላ ቀደም ኣብ ታሪክ ናይ ኤርትራውያን ወላ ቅድሚ እቲ ምምስራት ሃገር ኤርትራ ቅድሚ ኢላን እውን ኣብ ዝተፈላለዩ ህዝቢ ኤርትራ ነንሕድሕዱ ዋዕላታት እንዳገበረ ኣብ ከበሳታት ይኹን ኣብ ደንከል ይኹን ከምኡውን ኣብ መሳሕት ይኹን ህዝቢ ኤርትራ ንጸገማቱ ንኽፈትሕ ነቶም ሽግራቱ ንኽፈትሕ ሓደ ዲሞክራሲያዊ ዝኾነ ዓይነት ኣገባብ ሕብረተሰብ ነይሩ እዩ እዚ ከዓ ዋዕላ ተባሂሉ ጽዋዕ ማለት እዩ እዚ ዋዕላ እዚ ነቶም ጸገማትካ ከመይ ጌርካ ተለልዮም ኣብ ናይ ሓደ ፍታሕ ትበጽሕ ናይ ምምኽኻር ዝነበረ እዩ ስለዚ ከምኡውን እዚ ኣብ ኣቃቂ ዝተኻየደ ዋዕላ ልክዕ ነቲ ባህሊ ናይቲ ሕብረተሰብ ዘንጸባርቕ እዩ ነይሩ ብዝተኻለ መጠን ዳርጋ 400 ዝኾኑ ሰባት ተሳቲፎም ነይሮም ካብ ሙሉእ ዓለም ማለት እዩ ስለዚ ኣብኡ ብዙሕ ሃት ናይ ሃይማኖት መራሕቲ ይኹኑ ካልኣት ምሁራት ይኹኑ ሲቪካን ማሕበራት ይኹኑ ውድባት ይኹኑ ተኻይዱ ማለት እዩ ስለዚ ኣብዛ ሰዓት እዚኣ ብዙሕ ኣካታዒ ነይሩ ስለምንታይ ጉባኤ ድኸውን ደይኮውን ዝበሃል ግን ንብዙሕ ዓመታት ተፈላለኻ ዝነበርካ ትኽእል ካብ ጉባኤ ክትኣቱ ኣይትኽእልንኻ ነቲ ጉባኤ ክትእትውካ ዝኽእሉ ወረቐታት ክጽንሑ ኣለዎም ኣብ ሰዓት እዚ ታጊ ኮሚሽን ዝበሃል ተመስሪቱ ማለት እዩ ሕጂ እታ ኮሚሽን ብ53 ኣባላት ዝቆመት ሃገራዊ ኮሚሽን ተባሂላ ትጽዋዕ ማለት እዩ ኣብዛ ሃገራዊ ኮሚሽን እዚኣ ዝተፈላለዩ መጽናዕቲ ነይሩ ማለት እዩ ኣብ ናይ ውደባ ነቲ ህዝቢ ብዝተኻለ መጠን ከመይ ጌርካ ወዲብካ ኣነቓቂሕካን ናብቲ ጉባኤ ንኽመጽእ እቲ ጉባኤ ከዓ ብዝተኻለ መጠን ነቲ ሙሉእ ሕብረተሰብና ዘንጸባርቕ ክኸውን ኣለዎ ንዝብል ታ ሓደ ኣካል ናይቲ ኮሚሽን ኣብኡ ሰርሕ ነይሩ ካልኣት ኣካላት ናይቲ ኮሚሽን ከዓ ነቲ ጉባኤ ዝኸውን ወረቓቕቲ ነቲ ሮድማፕ ክኸውን ነቲ ህንፃ ሕጊ ይኸውን ነቲ ቻርተር ንኹላትና ብሓንሳብ ከስርሓና ይኽእል እዩ ኣብ ዝተሓተ ነጥቢ እውን ክሰማዓሎም እንኽእል ነጥብታት ኢና ዝብል ወረቓቕቱ ዘዳልው ከዓ ነይሮም ማለት እዮም ስለዚ ብዘይ ቀልዓለም ኣብቲ ግዜ ኮሚሽን ብጣዕሚ ብዙሕ ስራሕ ተሰሪሑ ምናልባት ሓው ለኣሚን ትዝክሮ ትኸውን ኣብ ዓለም ሙሉእ ብዙሕ ኣኼባታት ዘይተኣደነ ኣኼባታት እዩ ተኻይዱ ማለት እዩ ነዚ ምግባር ከዓ ዳርጋ 600 ሰብ ዝኾኑ ካብ ሙሉእ ዓለም ዝተሳተፍዎ ዋዕላ ባይቶ ብታሕሳስ 21 ማለት እዩ ኣብ ኣዋሳ ቀዳማይ ሃገራዊ ጉባኤ ተኻይዱ ማለት እዩ አንፎርቹኔትሊ ከምቲ ዝድለ ናይ መንእስያት ብዙሕ ምስታፍ ዘይነበረ ክኸውን
يخيل يو أبتي جوباي تي مالتي جن تي كوميشن نتي استوهبوا أمام ناتي جوباي بصح بزح ساعات كايدو قدلسات كنوبر يخو اليوم كم تمكرون نعنا هم إرتراوان حدث لزنبرة بزح قدلسات نيروي بكل ما أنا عوت نير ترحك بحال هاي كيل نخون جن نتي فحلو زنبرة أكلات تحت حدث على النخسر رح جن عابي بايتافت إيري مالتي كال زعوتون ترى هل يخون خات بحل مالتي تي ديمقراطيوي بحلينا هذي كنعود كيلنا مالتي ديمقراطيوي بحلي نحن حركة ولا استفعل اللي تحساسبا انت دخليكا نحن حركة خوفيل كان مزراب نسجمات كان مفتح جاءتهم كابتم كاندي أبتي استعوت نير مالتي دحريوتي كالاي جوباي حجراو بايت الديمقراطية لو تخاني أميازيا 10 شديشته أبدي كل تشحن 10 تشعة استخايله مالتي إذا دحرك أشيلنا كله خنموس هنا بب تخصه حجي هنري أنت راقينا بب 10 عامات ك تم جودات كراي كلهم تمجمرتا كابتس عن حدن كسب كل تشحن حدن زنبرة حدا مدرخيو كاب كل تشحن حدن كسب كل تشحن 10 حدن كسب زنا أواسا جوباي استخايله كلا مدرخيو كاب كل تشحن 10 حدن كا كسب زحجي زلنا تشحن 10 شعاتن ويكا تشحن 10 نب مجرستو مالتي زخاتي سالساي مدرخ مالتي سلازي ازي حاجراو بايتون ديمقراطياو لوطي نوح نايك السي ويكا نوح ربرب استخايدو بزح كتعاتن بزح اخيباتاتن استخايدو يو مالتي تي سلازي نازن نبلو دلنا حجز حاجراو بايتو زبهال زلو كمتي ام توي زبلكو نوح زوسده ጉዳይ ነሩ ግን ከምቲ ዝግቦ ኸይዲ ዳይ ከይደ ንዝብል ግን ንገምጋም ክንጎድፎይና ማለት እዩ ስለዚ እዚቲ ናይ ሽዑ ዝነበረ ማለት እዩ እዚቲ ናይ ዋዕላ አቃቂ ኣብ አዲስ አበባ ዝተኻየደ ገለ ተዘክሮታት ስእልታት ኢለ ዘቕርቦ ዘለኹ ማለት እዩ እታ ናይ ሽዑ ዝነበረት ሰክረታርያ እዞም ኣሕዋት እዚኣቶም ነይሮም ማለት እዩ ኣብቲ ናይ አቃቂ ዝነበረ ክስታይ ኣብ ናይ 2010 ናታ ዋዕላ ዝነበሩ ማለት እዩ ስለዚ ካብቲ ቀንዲ ዘቀራረበና ከም ተቃውሞ ሓይሊ ነይሩ ስለዚ መብዛሕትኦም እዚኦም ንሪኦም ዘለና ዳርጋ ገሊኦም ኣላ ይርሓሞም ዝሞቱ መንግስቲ ሰማያት ዋርሶም በዓል ዶክተር ሃብቴ በዓል ኣሕመድ ናስር ከምኡውን ካልኣት ብዙሓት ኣብዚ ምሳና ዝነበሩ ናይ ቃልሲ ኮይኑ ኣጋጣሚ በዓል ዶክተር በየነ ገዲፎምና ከይዶም ብዙሓት ካብዚኣቶም ተሰውኡ ሰባት ኣሎ ማለት እዮም ስኻ ሓደ መስርሕ ናይ ቃልሲ ስለ ዝኾነ ስለዚ ቶም ሎም ንዛረበልና እውን ፅባሕ ክንሓልፍ ስለ ንኽእል ግን ምእንቲ ሃገርናን ህዝብናን ዝግበር ቃልሲ ክሳብ ኣብ መዕረፊ ይበፅሕ ግን ተቃልሲ ደው ክብል ኣይኮነን ማለት እዩ ሕጂ ኣብቲ ዝኸይድ ዝነበረ ዋዕላት መጀመርታ ዝቐረበ እንታይ ነይሩ ህሉ ፖለቲካዊ ገምጋም ኤርትራ ማለት ኣብቲ ገምጋም ክንሰማዕ ኣለና እቲ ገምጋም ናይ ሃገርና ከመይ ዝመስል ዘሎ ብኸመይ ኢና ነንብቦ ኩላትና ኣብ ሓደ ፔጅ ኣለና ዲና ንዝብል ወሳኒ ነይሩ ማለት እዩ ምክንያቱ ዝተፈላለየ ገምጋማት ክህልወካ ስለ ዝኽእል ኣብቲ መንግስቲ ይኹን ኣብቲ ኣካይዳ ናይቲ መንግስቲ ይኹን ከምኡውን ኣብቲ ኣብ ኤርትራ ዝግበር ዝነበረ ገህሰታት ይኹን ብዙሓት ነናት ነራዳእ ስለ ዝነበርና ሓደ ፖለቲካዊ ገምጋም እንተዳ ክትበፅሕ ክኢልካ ኣብ ሓደ ፔጅ ኣለኻ ማለት እዩ ካልኣይ ንሃገራዊ ሓድነትና እንታይ እዮም እቶም ንሃገራዊ ሓድነት ፒላርስ ንብሎም ወይ ተናዕኑድ ናይ ሃገራዊ ሓድነትና እንታይ እዮም ንሳቶም ክትንኮፍ የብሎምን ምክንያቱ ኤርትራ ንኩላትና ከተንብረና እንተዳ ኮይና ብሓድነት ክንነብር ኣለና ዝብል ነቲ ሃገራዊ ሓድነት መቆሚያታት ናይ ሃገራዊ ሓድነት ንዓቶም ክንርእሞም ክኢልና ማለት እዩ ካልእ ኣገባብ ዲሞክራሲያዊ ለውጢ እንታይ ነቲ ኣገባብ እንዲለ ዘለና ኣብ ኤርትራ እንተዳ ሓደ ዲሞክራሲያዊ ዝኾነ ስርዓት ከነምፅእ ኮይና እቲ ኣገባብ ንጥቀመሉ እንታይ ዓይነት ኣገባብ ኢና ክንጥቀም ዘለና እዚ እውን ካብቲ መሰረታዊ ሕቶ ማለት እዩ ነቲ መንግስቲ ብኸመይ ክቕየር ዘለዎ ንዝብል ሓደ ካብቲ ኣገባብ ናይቲ ዲሞክራሲያዊ ለውጢ እንታይ ኢና ክንገብር ኣብ ኤርትራ ዲሞክራሲያዊ ለውጢ ክመፅእ ተራ ኮይኑ ንሕና ጥራሕ ክነምፅኦ ኣለና ዲና እታ ውሽጢ ዘሎ ሃገር ከ ጊዱ እንታይ ክኸውን ዘለዎ
بخمي نخنسان زلنا مساعتهم تأجابا متى كونا له زبل دحري حجراو سندات مالتي زخل حجين قالوا صلوا زلنا وين خدوا زلنا عبيت حجراو سندات اللونا بتوم حجراو سند كا بخمي كرأي اللوم زبل مالتي قالت ناي مساجري مدرخ مالتي مدرخ ناي مساجر وان كمي كونا له مخنياتو كابت عن توي زبلوز نوركو حدا عين السئلي كهلونا له حدا عين الرادة كهلونا له زبل مخنياتو أب تمكرون في أفريقيا بزحات حجرات في أفريقيا كابت قندي زجات نبرت سجمات عبتناي مساجري مدرخي مالتي سلازي زياتهم عبيتي زياتهم تداك تسامع إلكا سلازي نتي أب إيرترا كمس ندلو زلنا لوتي وحس كنجبرو نخيل إنا زبل عبيت وراءتنا تزعتنا مالتي اليوم توم 53 أبارات نايت كوميشن زنبورو أبارات يوم مالتي كالت من مسرات نايت إيرترا وهجراو بايت الديمقراطية ولوتي أب تاريخ حدنت دنب تقاوم إيرترا عبيز الله ينير نقدميت كمتي عنتو بي زبولكو مالتي تمقام إيرترا وهجراو بايت الديمقراطية ولوتي وزيت عتوب قدلا وصعري تغالستي أكلات زمسروت وخينو علاموها نخول لإيرترا وعقمتات زوجسن دليت لوتي أب كل حدا سفي حجراوي مدرخة وتصلال ترنفن زكاية زول مسرح ديمقراطية ولوت المحوات أماماته وحسن مقبارن زعل مايو فلازم تعلم دلله نتي لوت النمط دلنا وحسن خون انت خينو صباح نقول نحكي مسحاب الموتات كيمز كم تخبل صنحكو نتي النمصو نتي نهجدف المسعر وكانت قالسي نتي ديكتاتوراوي منجستي مقلبات راح زي كونه وكانوا عقاب سرمو حاط راح دي كونه نتي زتمصو لوتي كميجركا وحس تجبرو تم وحس جبرو زقولها تم قديمه خجل الكاد صنحكو نتبتات يوم مالتهم سلازي تي كستاي أب ساعات زي دارجا أسرع ودباتن شديد تسوي كان محبرات الزنبور وينير مالتي زيت ناكل تشان 10 حدا زنبره زعواتي ناي وباين الباس كمية كم زنبره تقستياتي تي زدمانك كابتم حمشتي مثل 4 يوم مالتي سلازي كابتم حمشتي مثل 4 أبالات دارجا كابستف على عالم من كل حبر التراب زين سبارق تباهلو استخايد جوعي نيرو مالتي تناشع نبرت في صامي بيت صحفت فصوات تقرب كلا زخاتي أو أواسطيناي نوفمبر كنت شحن عسران حد استخايد جوعي نيرو مالتي كابو تي حزناز وصانات يزلع على تي إيرترا ناشنال كونسل فور ديموكراتيك تشينجز بلتي نسخون كله أبتحتيو ناي بزعبا ناي وصاي قداي بزعبا ناي زينا بزعبا ناي وتهدراوي بزعبا ناي من محضر ناي فاينانس بزعبا دكانستيو بزعبا ناي من سياسكم بزعبا بوليتيكاوي بيت صحفتات زحازة دارقا شوحات أبيلان بيت صحفتات زنوبورو ينيرو مالتيو جون خان تنستاندين كوميتي زبهالا نيرنا أنا مالتي تنستاند كوميتي خان بزعبا ناي سدتنياتات إيرتراويان يخون بزعبا خالات زصنعا إن نيرن مالتين سيزا أبتنا كلتشان 10 حدا مع الباتتهم شعو كم أولات فتسامت كوينهم مسترق حسابات دكتور يوسف برهان ينير بومبر مالتي يوهانس اسملاش مكتل ناي دكتور يوسف نير مالتي بحال شنقب زبهلنا وصاو داوود صحفت زياتهم انتم ابالات زنبورو ابتي غيزيتي مالتي التنستاند كوميتي زبلكون كاني كم نتعنتو زبلكو وحسن خو انت قداتنا بحجه خنا كريوم زلنا زبلو حاده تي قدات حقن قوامن تصنحان شماغل نيرا بزعبا دق انستيون حصاناتن مصنعت مرمرن بلان قطبا عقمታት ممعبالن زبل سبأو مسالات بحافشة وحربنتات نايت حبرتسب زبل ستاند كوميتي قداس الدنياهاتن محبرة كوماتن التقوم كأحانتي ستاند كوميتي نيرا مساقاقر فتحن هاقراو عرقن نتبل مالتي سلازة خابزياتن تي مساقاقر فتحن هاقراو عرقن كابتي
ቀንዳ አድላይ ዝኾነ እቲ ጉዳይ ነይሩ ማለት እዩ ከምቲ ዝበልክዎ ነቲ ዝኾነ ይኹን ዝመጽእ ለውጢ ውሑስ ክትገብሮ እንተዳኸውንካ እቲ ናይ መሰጋገሪ እቲ ናይ ፍትሕን ሃገራዊ ዕርቅን ከመይ ክኸውን ኣለዎ ዘጽንዑ ስታንዲንግ ኮሚቴስ እዮም ኣቒምና ማለት እዩ ካብኡ እቲ ብ2019 ዝመጽእ ማለት እዩ ንሱ ከዓኒ ኣብቲ ናይ ምናልባት ሕቶ ኸሂልወካ ኣብዘይሕልካ ኸይከውን ሓወል ኣሚን ቀድሚ ብጣዕሚ እቲ ኣጋደሲ ዝኾነ ፖይንትታት እቲ ቀንዲ ክሓቶ ዝኽእል ኣነ ይኹን ወይ ከዓኒ ንኤርትራ ሃገራዊ ባይቶ ዘይፈልጥ ኣካል መን እዚ ኣካል እዚ ዝትካል እዚ ከመይ ቆይሙ ገለ ዝብል ብመሰረቱ ካብ መጀመርያ ትሕዝካውን ቅድሚ ኤርትራ ሃገራዊ ባይቶ ተባሂሉ ነዚ ስያመ ሒዙ ምኻዱ ኣቐዲምካ ቅድሚኡ ዝነበረ ጉዕዞታት እቲ ብደረጃ ምሕዝነት ዝተገብረት ናይ ጅዳ ከምኡውን ናይ ካርቱም ቀፂሉ ነቲ ኪዳን ዝበሃል ድሕሪ ኪዳን እውን ስዒቡ እቲ ኤርትራዊ ሃገራዊ ባይቶ እቲ መጀመርያ ዝገበሮ ዋዕላ ቀዳማይ ጉባኤኡ ከምኡውን እቲ ናይ መጨረሻ ኣብ 2019 ዝተገብረ ካልኣይ ጉባኤ ናይ ብሓቂ እቲ ጉዕዞ ናይ ነዊሕ እዋን ጉዕዞ እዩ ልክዕ ምስቲ ዕድሜ ናይቲ ናይ ነፃነት ናይ ኤርትራ ከምቲ ኣቐዲምካ ዝገለጽካዮ እውን ዳርጋ ኣብ 3 ኸፊልካዮ ነርካ ካብ 91 ክሳብ 2001 ካብ 2001 ክሳብ 11 ካብ 11 እውን ክሳብ ዝእዋን እዚ ዳርጋ ናይ 30 ዓመት ጉዕዞ ማለት እዩ ልክዕ ኤርትራውያን ኣብዚ እዋን እዚ ብዝያዳ ብሕልፊ ኣብቲ ናይ ሶሻል ሚድያ ወይ ከዓ ዝኾነ ኤርትራዊ ከም መዛረብ ገይሩ ዘቕርቦ ከማነይ ብዝሒ ናይ ቁፅሪ ናይ ተቃወምቲ ኣካላት ፓርቲታት ኮኑ ውድባት ከምኡውን ሲቪካውያን ማሕበራት ኮታሲት ናይ ኣክል ምንቅስቃስ ኹን ገለ ግን ስለምንታይ ተጠርኒፉ ብሓደ ኣካል ኮይኑ ክጓዓዝ ዘይከኣለ ዝብል ዓቢ ምስክር እዩ ኮይኑ ረኺበ ኣነ ብወገነይ ክሳብ 20 ዝኾኑ ውድባትን ፓርቲታትን ከምኡውን ሲቪካውያን ማሕበራት ምሁራት ውልቀ ሰባት ከይተረፈ ኣሳቲፉ ብከምዚ ዓይነት ኣገባብ ድጓዓዝ ዘሎ ሃገራዊ ባይቶ ናይ ብሓቂ ዓቢ ጽላል እሞ ከዓን ኩሉ ክጥርንፍ ዝኽእል እዩ ማለት እዩ እስኪ መቐፀልታ እንተደኣ ኣለዋ ኮይኑ እታ ፕሬዘንቴሽን ናትካ ወዳእያ እሞኒ ካልእ ኣድላይ ዝብሉ ሕቶታት ተሎ ቀፂልና ክነቕርብ ቅድሚኡ ግን ወላ ንእሽተይ ዕርፍቲ ክንወስድ ንገለ 5 10 ደቂቕ ዝኸውን ብሬክ ክንወስድ ሞ ነቲ ተኸታታሊ ሰብ ከማን መታን ብዙሕ ከይ የሰልችዎ ብሬክ ክንወስድ ድሕሪ ብሬክ ንምለሰኩም እሺ مليتي ودون حي عندنا كافلي مفدا هلا لا هوي لا برناني تيرا باتيرو يا مدكني تبلينا الدنيا بالربيز حدنا وقت الشاهد هوي لا شحني داني شومو حزنك حتى حللا لا دعمو يشتي شومو عرب اسكلب حللا لا تمو كاسيتي شومو دي تالي توكاس حللا لا يو كفد جيتي شومو
صبري كاستمو لا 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 نولي دمو شومو مدي عالمو لا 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 ندندي لمو شومو كسلتك سسو لا لا كونا درسو لقيسو حي معلمي ومنت ياريكي بيلا نسكت ترد الخير يما كمو دودو بيلا دي مويكي وعبني يعلمو ربطي والتمثلتو أسيكلتي نمي ربطو سكتل دلالستو بحكا في عدويني ما حكا في عدويني ما عنواع نسيتتي ليه ما يلاكي لقيسو حي معلمي ومنت ياريكي كرامني لالتو حلفي حسابيتو اللي زير يمسلتو سوما حمو قامتو ويدو عرتم قيتو صوتها برحبيتو يلا كوباكيتو تكرمت جنمتو تكرمت جنمتو وفكرت مليتي ودهون حي عندنا كافلي مفدا هلا لا هويلا برنانينا تيرا بهتيرو يا مدكني تبلينا الدنيا بالربع زحرنا وقت الشاهد هويلا شهني داني شومو حزنك حدك لا لا عمو يشتي شومو عرب عسكري دالي توكاس لا يو كفت جيتي عنواع نسيتتي ليه ما يلاكي لقيسو حي معلمي ومنت ياريكي كرامني لالتو حلفي حسابيتو اللي زير يمسلتو سوما حمو قامتو ويدو عرتم قيتو صوتها برحبيتو يلا كوباكيتو تكرمت جنمتو تكرمت جنمتو اوكي كبر حاو دريس نورو لك عكسابتي كالاي هاجراو غباي ناي ኤርትራ ሃገራዊ ባይቶን ዲሞክራሲያዊ ለውጢ ዝነበረ ጉዕዞ ናይቲ ዋዕላ ይኹን ኮሚሽን ኩሉ ኮታስ ተንቲንካ ትገልጸልና ጸኒሕካ ግን ቅድሚ ኣብዛ ናይ ካልኣይ ሃገራዊ ጉባኤ ምእታውካ ብዝያዳ እውን ክትብርሆ ኣብ መደብካ ኩሉ ክእል እዩ ኣብቲ እዋን እቲ ካልኣይ ሃገራዊ ጉባኤ ክግበር እዩ ባይቶ እንደገና ንጉባኤ ኣትሎ ክባሃል እንከሎ ብሕልፍኮ ኣብ ስዊድን ንክኸውን ብዙሕ ተሳታፍነት ክህሉ ድዩ ክሳብ ክንደይኮ ተዓዊቱ ክወፅእ ገለ ዝብል ዓይነት ብዙሕ ሕሜታታት ወይ ከዓ ሕሜታ ዘይኮነስን ስምዒታት ግለጽ ነይሩ ኮይኑ ግን እቲ ካልኣይ ሃገራዊ ጉባኤ ተዓዊቱን መደባቱ ሰሪዑ ነብሱ ሰሪዑ ምውፁእ ብጣዕሚ ሓደ ዓብዪ ዓወት ነይሩ ስለዚ ብዛዕባ እቲ ካልኣይ ሃገራዊ ጉባኤ ከመይ ነይሩ እንታይ እዩ ብዛዕባኡ ዘለካ ትሕዝቶ ናብኡ ክትቅፅል ዕድል ናባኻ ክገድፎ شكرا حاو الامين ثانك يو زانت زل الكايا
ከምቲ ኣብቲ ክገልጽ እንከለኹ እቲ ነዊሕ ብናይ ግዜ ሰንጠረዥ ገይሩ ዝረአ ዝነበረ ነናቱ ኣብ ድኾነ ይኹን መድረኽ ነናቱ ቻሌንጅ ወይ ከዓ ብድሆታት ነይሮም እዮም ማለት እዩ። ሕጂ እቶም ብድሆታት እቲኣቶም ነቶም ብድሆታት እቲኣቶም እንዳሰገርካ ኢኻ ትኸይድ ቃልሲ ስለ ዝኾነ ማለት እዩ። ሕጂ ሓደ ካብዚ ናይ ሕጂ ዝነበረ ብድሆ እቲ 2018 ኣብ ሞንጎ ኤርትራን ኣብ ሞንጎ ኢትዮጵያን ስምምዕ ምስ ተገብረ ማለት እዩ። ስለዚ ኣብ ሰዓት እዚ እቲ ናይ ጉባኤታት ወይ ከዓ እቲ ናይ ኣኼባታት ዝግበረሉ ዝነበረ ኮንፈረንሳት ዝግበረሉ ዕድላት እንዳፀበበ ኸይዱ ማለት እዩ። ከምቲ ኣቀዲመ ክገልጾ ዝጸናሕኩ እቲ ናይ 2005 እቲ ናይ 99 ዝኹሉ እዚ ኣብ ሱዳን ዝካየድ ነይሩ ማለት እዩ። ስለዚ ኣብ ሱዳን ክካየድ እንከሎ ኣብ ሰዓት እቲ ኣብ ኢትዮጵያ ጥጡሕ ባይታ ስለ ዘይነበረ ማለት እዩ። እቲ ናይ ሱዳን ማዕጾታት እንዳተዓጹ ምስ ከደ እቲ ጉዳይ እንዳጸበበ ምስ ከደ ግን ቃልሲ ተቃልጽት ጎርፈት ክልኻ ካልእ ባይታ ኢኻ ተናዲ ማለት እዩ ንኽትቃለስ ማናቱ ከምቲ ቃላሳይ መጠን ኣብ ካልእ ቦታ ኸይትካ ትቃለስ ትኽእልኻ ማለት እዩ። ምክንያቱ እቲ ቀንዲ ንዓኻ ዘቃልሰካ ዘሎ እቲ ቦታ ደይኮነ ወላ ኣብ ካልእ ቦታ ኾንካ ተቃልሲ ቀጻልነት ክህልዎ ስለ ዘለዎ ማለት እዩ። ምክንያቱ ዕላማ ኣለካ። ስለዚ ኣብቲ ናይ ሱዳን ጉዳያት እንዳፀበበ ምስ ከደ ካብ 2005 2006 ኣብ ሰዓት እቲ ኣብ ኢትዮጵያ ዳሓን እንዳኾነ እቲ ባይታ ምስ ከደ ናብኡ እቲ ናይ ተቃውሞ ደንበ ናብኡ ክሰጋገር ጀሚሩ ማለት እዩ። ካብ 2005 2006 ክሳብ 2018 ከዓ ኣብኡ ኮይና ብዝተፈላለየ ዓይነት ኣገባብ ናይ ቃልሲ ሰብ ክቃለስ ፀኒሑ ማለት እዩ። 2018 ድበልክዎ ለውጢ መጪ ማለት እዩ። ድሕሪኡ ከዓ እቲ ጉዳይ እንዳፀበበ ኸይዱ ማለት እዩ። ሕጂ ካብቲ ሓደ ብድሆታት ዝነበረ እዚ ናይ ተቃውሞ ደንበ ኣብቂዕ እዩ ምስቲ ናይ ኢትዮጵያ ምባል ተወዲኡ እዩ ንዝብል ብዙሕ ነይሩ ማለት እዩ። ሓደ እቲ ኣብ ህዝብኻ ዘይምትእማን ማለት እዩ። ምክንያቱ ህዝቢ ኤርትራ ከምቲ ኣብ ግዜ ሓርነታዊ ቃልሲ ብተወፋይነት ካብ ጅቡኡን ብጉልበቱን ብዓቕሙን ነቲ ቃልሲ ዝዓወቶ ሕጂ እውን ትቀንዲ እሙንቶናን እቲ ቀንዲ ጽግዕት ንጽግዓሉን ህዝብና ማለት እዩ። ህዝብኻ እንተዳ ኮይኑ ነቲ ጉዳይ ንኽተካይድ ክውፍኽ ክእል ኣለዎ ማለት እዩ። ኣብ ኢትዮጵያ ዝግበር ዝነበረ ከምቲ ሓንቲ ወይ ዝበልክዎ ማለት እዩ ብሓገዝ ናይ በዓል ሰናዕፈሮም ናይ ኢትዮጵያ ካልኣት እውን ነይሩ እዩ ማለት እዩ። ስለዚ ኣብ ሰዓት እዚ ግን ካብቲ ቀንዲ በዳህ ዝነበረ እቲ ናይ ስቶክሆልም ኮንፈረንስ ሽወደን ወይ ከዓ ስቶክሆልም ካብተን ኣብ ዓለም ዝኸበራ ዘለዋ ሃገራት ማለት እዩ። ኣብ ከምዚ ዓይነት ክቡር ሃገር ኣጋይሽ ኣምፂኻ ሰናዲእካ መሕደሪኦም መደቀሲኦም እቲ ጉባኤ ንክግበር ቀሊል ብድሆ ኣይነበረን። ከምቲ ዝበልክዎ ግን እቲ ህዝቢ ሓቡን ኒሕን ስለ ዘለዎ ብሙሉኡ 100% እቲ ኤርትራዊ ባዕሉ ተወፊዩ ዝገበሩ ነይሩ ማለት። ስለዚ ኣብዚ ሓደ እቲ ዝነበረ ዓቕምታትና ባዕልና ክንገብሮ ምኽኣልና ሓደ ዓቢ ብድሆ ዘጌርና ካልኣይ እውን እቲ ውሳኔታት ይኹን ትገልኹን ብነፃ ኾንካ ኩሉ ነገር እትገብሮን እትውስኖን ውሳኔታትን ብዘይ ናይ ዝኾነ ይኹን ኣገባብ ነንሕድሕድካ ይህን እንዳተባሃልካ ትገብሮን እውን ዓብይ ነይሩ ማለት። ስለዚ ዘን ክልተን ተዓዊተን ን7 ዓመት ዝኣክል እቲ ሃገራዊ ባይቶን ዲሞክራሲያዊ ለውጢ ኣብ ደውታ ይጸኒሑ። ስለዚ እዚ ጉባኤ እዚ ካብ ዝዕወቱ እንተዳሊ ኮይኑ ሕጋውነት ነዚ ባይቶ እዚ ከመይ ጌርካ ኣብቲ ሕጋዊ መስርሕ ናቱ እትመልሶ እቲ ቀንዲ ነይሩ ማለት እዩ። ስለዚ ዳግማይ ውደባ ጌርና ነቲ ቃልሲ ናብ ዝለዓለ ደረጃ ከነዕርጎ ኣለና ዝብል እዩ ነይሩ ማለት እዩ። እዚኣተን ከዓ ተዓዊተን ማለት እዮም። ኣብዚ ብዙሓት ውልቀ ሰባት ይኹኑ ወላ ኣብቲ ደንበ ተቃውሞ ዘለዉ ይኹኑ ነዚ ጉባኤ እዚ ዕውት ኣይከውንን እዩ ዝብሉ ጥራሕ ዘይኮንስ ንኽዕንቅፎ እውን ክንደይ ፈቲኖም እዮም ማለት እዩ። እንተኾነ ግን ከምቲ ዝበልክዎ ኣብ መጨረስታ እቲ ናይቲ ህዝቢ ድሌትን እቲ ናይቶም ገለ ተቃለስቲ ሓይልታት ትብዓትን ነዚ ጉዳይ እዚ ክዕወት ገይርዎ እዩ ማለት እዩ። ሕጂ ኣብዚ ዘለዎ ዓይነት ቅርፅን ኣብዚ ዘለዎ ዓይነት ፎርም
ኮይኑ ከዓ ይቅፅል ኣሎ ማለት እዩ ስለዚ ካብቲ ዝነበሮ ብዝሓየለ ደረጃን ብዝማዕበለ ዓይነት ኣገባብ ኣሰራርሓን ከዓ ይሰርሕ ኣሎ ማለት እዩ ስለዚ ከምቲ ዝበልክዎ እቲ ቃልሲ ኣበየናይ ቦታ ኮንካ ትቃለስ ዘይኮነ ተቃልሲ እንታይ ክትዕውት ካ ትደሊ ዘለካ እዩ እቲ ክስታት ማለት እዩ እዚ ናብ ስቶክሆልም ዝተገብረ ጉባኤ ከዓ ብዝተኻለ መጠን ሓቋፊ ንክኸውን ካብቲ ዝኸድናዮም ስጉምታት ወይ ጌጋታት እንታይ እዮም ነይሮም ክእረሙሎም ዝብል ከዓ ንዓቶም ብዕምቆት ኣብ 7-8 ዓመት ዝተኻየዱ ጌጋታት ንዓቶም ተኣሪሞም ብኸመይ ክቅፅል ኣለዎ ዝብል ከዓ ዓቢ ተመክሮ ኮይና እዩ ከም ተመክሮት ናይ ኣዋሳ ከምቲ ዝገለጽኩ መጀመርታ ስለ ዝነበረ ብዙሕ ሓላፍ ዘላፍ ነይርዎ ብዙሕ ክዕውትዎ ዘይክእሉ እዚኦም ኢልካ ክትግምቶም ዘይትኽእል ኣብቲ ክስታት ኣጋጢሞም እዮም ማለት እዮም ንሱ ግን ከምቲ ዝበልኮ ንገምጋም ገዲፍና እንታይ ኣውንታውን ኣሉታውን ወይ ከዓ እንታይ እዩ ዝዓወቶምን ደኽመታትን እንታይ ዓወታትን ናይቲ ጉባኤ ኢልካ ግን ኣብ ካልእ መድረኽን ኣብ ካልእ ኦፖርቹኒቲ ምስተረኸበ ግን ክግለጹ ይኽእሎም እዚኦም ደኽመታት ነይሮም እዚኦም ዓወታት ነይሮም ክበሃል ይከኣል እዩ እዚ ናይ ሎሚ ሒዝናዮ ዘለና ኣጀንዳ ግን ከመይ እዩ ጀሚሩ እንታይ እዩ ሃገራዊ ባይቶ ንዝብል ኣብኡ ከተኩር ስለ ዝደለኹ ጥራሕ ዓይነት ካልእ ክሰግሮ ስለ ዝደለኹ ኣይኮንኩን ንሱ ግን ኣብ ካልእ ግዜ ኣብ ዝተረኸብናሉ ሰዓት ግን ደኽመታት እንታይ እዮም ነይሮም እንታይ እዮም ቶም ዓወታት ነይሮም ቶም ቀንዲ ቻሌንጅስ ቡድሆታት እንታይ እዮም ነይሮም ሓንቲ ብሓንቲ ክግለጹ ይኽእሉ እዮም ዝብሉ እንተሎኒ ዝሕቶ ድምፅኻ ብልቤ ዘመስግነካ ማለት እዩ ስለዚ እቲ ናይ ሃገራዊ ባይቶ ጽባህ الله بحجفتي ናይ ካልኣይ ሃገራዊ ባይቶ እቲ ካልኣይ ጉባኤኡ ማለት እዩ ካብ 16 ክሳብ 21 ኤፕሪል 2019 يحكي هو ጽባህ الهوا ድሕሪ እዚ ጉባኤ እዚ ጉዕዞ ናይ ባይቶ ከመይ ነይሩ እቲ ኩነታት ሕጂ ከምቲ ዝበልና ድሕሪኡ ንሱቲ ክስታይ ዝገበሮም እቲ ዓቕሚ ምርኮሳ እዩ ነይሩ ቀንዲ እቲ ክስታይ ካብቲ ዝበልኮ እቲ ኣብ ገዛ ዓቕሚ ምርኮሳ ዝተመርኮሰ እዩ ነይሩ እዚ ከዓኒ እቲ ቀንዲ ጭርሖ ናይቲ ጉባኤ ነበረ ናጽነትናን ልዑልነትናን ንምዕቃብን ሓድነት ህዝብና ንምዕዛዝን ህልውን መጻኢ ዕድልና ባዕልና ንምቁፅጻርን ዝብል ጭርሖ እዩ ተኻይዱ ማለት እዩ እዚኦም ክንሪኦም ከለና ከም ሓረጋት ዓበይቲ ሓረጋት እዮም ማለት እዩ ብዙሕ ትሕዝቶ ዘለዎም ነይሮም እቲ ኣብ ገዛ ዓቕሚ ምርኮሳ ከዓ ካብቲ ዓበየ ነይሩ ስለዚ እዚ ንሪኦ ዘለና ናይ ሽዑ ዝተኻየደ ወይ ከዓ እታ ሰክረታሪ ናይ ሽዑ ዝነበረት እያ ማለት እዩ ናይቲ ጉባኤ ገለ ስእላዊ ክስታት እዩ ኣብኡ ልክዕ ከምቲ ቅድሚ ሕጂ ዝገበርናዮ እተን ሰነዳት ዘቕረብናየን ከዓ እቲ ቅርፂ ናይ ሃገራዊ ባይቶ መተሓዳደሪ ደንቢ እንታይ ነይሩ ንድፊ ፖለቲካዊ መደብ ዕዮ ከዓ እንታይ ዝብል ነይሩ ማለት እዩ ምክንያቱ ኩሉ መዓልቲ ምስቲ መድረኻት ክቀያየሩ ዘለዎም መደባትን ዕላማታትን ስለ ዘለዎ ናይ 2019 ከዓ ነዚ ዝመስል ሒዙ ቀሪቡ ማለት እዩ እቲ እቶም ቀንዲ ምዕራፋት ወይ እቶም መትከላት ብዙሕ ኣይተቀያየሩን ግን ኣብቲ ኣገባብ ናይ ቃልሲ ይኹን ካልእ ይኹን ብዙሓት እዮም ተቀያይሮም ማለት እዮም ስለዚ ከምቲ ዝበልክዎ እቲ ብዙሓት እዮም ኣብቲ ሰብ ኣብቲ ዌብሳይት ናይ ሃገራዊ ባይቶ ዲሞክራሲያዊ ኣትዩ ከንብቦም ይኽእል እዩ ማለት እዩ ወይ ከዓ ኣብቲ ከባቢ ዘለዉ ናይ ኣባላት ሃገራዊ ባይቶ ዲሞክራሲያዊ ለውጢ ምስኣቶም እውን ክዛተየሎም ይኽእል እዩ ምክንያቱ ብጣዕሚ ዓሚቕ ዝኾነ ትሕዝቶ ዘለዎ ወረቓቕቲ እዩ ቀሪቡ ማለት እዩ ስለዚ ተቐንዲ ነቲ ብጅግነታዊ ሃገራዊ ተጋድሎ ዝተጠርየን ዝተሰረፀን ሃገራዊ ልዑላውነትን ሓድነት ህዝብን መሬትን ኤርትራ ብሃገራዊ ተፈላጥነት ዝተኣመኑ ዶባት ንምዕቃብ እዚኣታ ቀንዲ ካብተን ዓበይቲ መትከላት ናትና ማለት እዩ ካልእ ካዓኒ እቲ ኣብ መትከላት ዲሞክራስን ሰላምን ሰብኣዊ መሰላትን ምርኩስ ዝገበረ ኣብ መንጎ ዝተፈላለዩ ክፍልታት ሕብረተሰብ ኤርትራን ፍትሕን ማዕርነትን ምርጋፅ ፍትሓዊ ምቅራሕ ስልጣንን ሃብትን ምእማን ማለት እዩ ስለዚ ብዙሓት እዮም ቶም ነጥብታት እዚኦም ግን ካብቲ ሒዝናዮም ዝወፃና ንፁ ማለት እዩ ስለዚ ኣብ መጨረሻት ማእከላይ መሪሕነት ካብቲ ናይ ቅድሚ ሕጂ 127 ዝነበረ ኣባላት ነይሩት ናይ ኣዋሳ ማለት እዩ ሕጂ ግን ብ61 ሕጂ ካብቲ ዓበይቲ ለውጢ ዘካየድናዮ እቲ ናይ
قصر نايت ما كلام مريحنتي مالتي ما كلام مريحنت 127 كابتا كاتا عزنبر اب اواساي مالتي ادلاين يردو خندو ادلاين نزبل مالتي حجيجن دارغا افرقي وريدنا مالتي ابسسان حالن ذا ابالاتو ما كلام مريحنت كمول عالم زلو مسيم سلازي زنا حجي زلو فصامي بيت صحفت بكبر ابو ومبر حاو نغاش عثمان زمرح زلهم ابو ومبر نا فصامي كوينو تم قالات كاني ناي فاينانس كوم او ناي ودبان سررعن ناي زيته ناي وصا غدات كوم او ناي ميديا بصحفتاتن زحازي مالتي سلازي منالبات زيممتم زلنا بزياتم منالبات قال حطوتات انت عليك خوينو زياده حج كم فصام خوينا نتبت صحفت تكايرو زلا منالبات تاب زعبا ناي بالدكتور محمد بشير تمرح زلا بيت صحفت تانا زيتن لزبنت بل الساعه محدش بيت صحفت اتينا زلنا مالتي اوكي يا لك حجي افتيخ تقول صنح كاسني تي قصري 100 قلن زنبري ناب فرقي درغا غوديلو لك حجي قرب نتي سماعي وين تزكاتاتل سبون برهن خون تي قصري نايتم اب اواسا زنبرو ودبات قصروم ولا تم سفيكان محبراتكم كلهم تم تساتفتي تقصرتات سلازو حدديو ابزي قصر زي خت وردو تجديدكم ويس سلامنتايو تي قصري غوديلو قداميت نجر كاليتون افتينا يمجمري اب اواسا تجبري ابو زي نبرت حداش كفلي زي ديالوج زخاناي مقررابن مزرابن قالت بال حداش كفلي رئلخو اذا كفل زي اخني انتاي تناتا مهم تي علامه ما اذا كفل زي نخدقوم زغبره انتايو سلامتا يا قيمه قربنا زي انا برتتبلنا صبو اوكي حارتي مجمرتا زغربكا حطو تي قصري ولا بجيزي اواسان كلنا بزح كاتا عينيرو ابسوعن حمشتن كور دالو زبل نيرو حمسان حدن كونلو زبل نيرو مخنياتو 127 كريان كلنا اب ولا بافريقيا لو اغلغل حاجات بارلماناتن كان 127 ديكون حاجات كنسن مالتي عاب زلوون ገንዘብ كلهم زخل ነገር كلهم 127 كبصحو زي كلو አባላት ፓርላማ ዘሎን ሀገራት ሆናለዋ ስለዚህ እትሽዑ ዝተገብረ ኤክስታት ናልባት ቁርብ አጸጋሚ ነሪዮ አብስትራክት ከሄድን ከለና ማለት ነቲ ሕጋውነት ይኹን ነቲ ስጉምታት ነው ተወሰዱኹን ነቲ ውሳነታት ተወሰዱኹን ምክንያቱ አብ ሀገር ካብ ዘየለኻ አብ ሓደ ቦታ ዘየለኻሉ ቦታ ናይ ማከላይ መሪሕነት አኺባት ገበን ተራኹን ከም 127 ሰብ ክትርከብ ኣለካ ማለት እዩ በትህንጽ ሕግ መሰረት ካኒ አትሊስት ካፍርቅ ለዓለ ክትርከብ ኣለካ ወላ ስጉምታት ክትወሰድ ተራኹን ውሳነታት ተወሰድ ተራኹን ስለዚህ አብ ሪያሊቲ بتاعما اتسقيمنا نيرو مالتي بتاعما اتسقامي نيروتي تقصرتي جنا بتسعاتتي نتخلو نايتي حبرتسب ابقم متزقتوه كم طعن تبيخو قولت تصنحكو بزح تموكراتات سلا زي نبره بيوهنت خون خيلي كسرحنا يا خيلي تباهلو تغايدو جنا بتسعاتتون بزح كاتا نيرو بقال سبات كسر حكي لي نزول نيرو انت خونا جن تقوبا زحلفو سلا نبره كنكدلو صنحنا زرتبتب እንዳበላ አመንጉ ስተርሰብ ነሩ አመንጉ ዘቦለ ሰዋት ነሩ ብዙሑ ካብቲ ፀገማት ዝነበረ ማለት እዩ እዚ ሕጂ ተብልሎ ግን ዋሕዲ ናይ ውድባት ስለ ዝነበረ አይኮነን ዴፊኒትሊ ቲ አባል ናይቲ ጉባኤ ከምቲ ናይ አዋሳ 600 አይነበረ ኮማ አይነበርና ብስተኮለም ምክንያቱ ተዓቅሚ ናይቲ استخايدنا الخستاتون بخوما ايجمتنا نيرنا مالت ولا نتي خستات نتي ناي مستافون بستخالمتن بوحد قصريو خيت واحد نيرو تناي بزح صقما سزنور نتن بزحات زنبور ابغم بسمتاو
كمتنا أواساك خون أكل نيتي شديشتين هو حاو أدريس تا غند تا حطو زبل دلخو نايتوم أبتقوبا إيه كلا أي قوبا تساتفو مالتي زي كونه توم نتي إرتراها قراو بايتو زوقومو أكالات بزيادة تقوطري نايتن ودباتخون ويكا نايتن سيفيكان محبرات نسوس لزقودة لديو زي قطر زي قوديلو أبتبل يا نيرا سلازي أبتساتفتنا يقوبا يكونتن اوكي هو محجين تاي خاده تي تن ودبات دارغا نساتن دير تدبيج حين كمان جن تقدم حجين خروز نبرنا ناي كوتا سيستم نغزارسو حاده ودب خندزي كو كلالون زبل بتعم وحيدو مالتي مخنياتو تاب اواسا زنبره وها خلا نايت ما كلاي مرحنت كاب حدا سيبيكاو محبر كندزي كاب حدا ودب كندزي قال نزبل نسو بتاع خنقدلو خيلنا مالتي تي اوخا خلا نابتي بايتوز نبره دارغا ثلاثه بربعه توكيلهم زنورو كاب ماكس كاب كلتن لعل خليه ولن تباهيلو مالتي اوكي يعبي ينقص قستا كاب كلتن لعلي كوكو كلي ولن مغنياتو يتباهيلو مالتي نز بالقا على سقمات نبال نسو حجي نتقصري يعريو كم زودل كيرو مالتي بمنصرناتون توم زموصو ابتنايتي خستياتون ابتنايتي سيبيكان محبرات معك انو كون قالو خنون قرب كابتناي 2010 حدن قرب تماهيرنا تمعك انتاتون قرب صفف زبله معك اني يونيرو ولا نتوم اوالات نايت سيبيكان محبرات تخالي زلعل كانت بي اقداشيت كوينا رخيبيا نسخاب زعباتناي زيتن للزبن دبل بي صحفتي مالتي تاب دكتور محمد بشير تمرح زلا ابتنا كل تشحن 10 حدن هاي نبرتن حجينا ذا قداي زي ازغبرنا لانتايو اتبايتو كسفح انتنا خوينو مخنياتو اذا هاغراو بايتنو خراساولوتي نبومولو تقاوما اذا حقوفه ايكونن بزحات اكالات الله ناي تقاومو دنبه ابزي ناي تحت صلالنا هاغراو بايتو زيلو امو انتاي دا نغبر بخمي غيرنا دا نسرح بخمي دا مساتهم نرخب بخمي دا انا بزلع على صلال كنكيدالنا نزبل ابتنا كلشحن 10 ساعتن اي ستوكولم غوباي نزابي صحفه جا خمت مسات غير مالتي حاده بستخاله متن ابتوشت ودبات ابتوشت هاغراو بايتو زلو ودبات كمي غيرنا حدن تقراريبن اب حدنتاو غدات كبصح خيلا نعوتات زقارب كون يخيل كاوز عابي خاني كابزي هاغراو بايتو ديمقراطياو لوتي وصاي زلو حيلتات بخمي غيرنا مساتهم كنلازبن بخمي غيرنا بزعابي صلال كنكيد انخيلن بخمي غيرنا نسرح انخيلن نزبل يونيرو مالتي اذا حجي زكايات زلو زعبا ناي تنسيق زبهار وي كاب زعبا ناي تواحيد كام سكالات ودبات مسرح تبيت صحفتي خاطر قند تسرحالو مالتي مس بزحات كاب بايتو وصاي زلو ودبات مساتن ابني حبار سرحاتون بزح يسرحالو مالتي سلازي نزخ قبر زخالخات تبيت صحفتنا للزبن زتنيو نسو خانتي نامو حد غداي مريح دخيل دلو دكتور محمد بشير مالتي سلازي بيت صحفت زيا كاب قندي التمسرسه الغداي نزي هاغرا بايتو خمي غيرنا نبزلع على صلال كنبصو نخيل نابسفح غداي كنغبرو نخيلن كمي غيرنا خيتهم كاب بايتو وصاي زلو حيلتات كسرح نخل مخناتو زلنا يا غباب ناي قالسي ميدايو ناي سلطان ودر ايكونن سلازي ناي سلطان صاحب ايرترام سكتكات غبرو نغاريو نز منغستي نزي ديكتاتورو منغست خنو دغون تدا خوينا ايدي كان نبللو بايتا خنفتر تدا خوينا اتم ابدن بتقاوم زلنا كمي غيرنا بحساب نسرح كاب زبل علامه استبقسي اوكي ثانك يو دريس نورو ناي بحكي تصبق مغلطي ذا كفل تبلاد الخناي موحد اب غعزا قلي مستي اب دغن كتاتلو ኤርትራ ሃገራዊ ባይቶ ምስ ገለ ካልኦት ኣካላት ደሓን ጥርናፌ ክገብር ጀሚሩሎ ብዛዕባ ቁሩብ እስኪ ገለዕለና ያኒ ክንደይ ውድባትየን በከመይ ጀሚሩ ኣምታይ ደረጃ በፅሕሎ እዚ ከምቲ ክገልጾ ፀናሕኩ ኣብቲ
مخنيها كل خاب تحت عبحان تسأل كونك خسرح كبير كوينو سلا استرخبه ويكانو كل خزوها هدا كان من قد نخبتر ترى هونك قدم بحنسب تم سرح له من بتاعتنا سرح كحت كيزول مالتي إذا درجة شدشته ودبات استفعل عليها أبايتو أو هجراو بايتو زي اللو مالتي مساعتن ناي بحنسب تو واحد كان مسرح استجبري مالتي زي أبزح حلفه عامت مالتي بلندن كجبرت حاشي وزنبرة أخيبة بزحبة ناي كوفيد 19 كجبر زي كعلق نوحش تسرح له ينير مالتي أب مينيسوتا زبحلون أب أمريكا بزح مس قالوا ودبات مرخ كبات تخيج ينير نوحش تسرح له بزح سرح له أب نايزينا بحنسب نسرح لنا أب نايزتا قدات بحنسب سرح له أب نايوصا قدات زين كاتاتو دلنا بزح سرح له كم خا أبتناي قطع مالتي سلازي أبتناي سب أو مسلات يخون أبزني نتوم كالات حجرات بحد جمس نقربه مالنا مالتي أكن دبايت بين زخيتين كالات ودبات بين زخدا بني حابر زخونة قدات نتناول صعب قدات تكون بزح يسرح له سلزلة أدمعي سرحات يسرح له ناتو من صغير عتاون الرأي له مالتي كابتن حزبنا كابت حد تسفى ذهاب عين تجابابي سلازي حجون اتم قالات تريفهم زلو حيلتات ابزي متخاباز نخااتون بزح صعرتات يغبروا الله مالتهم اي هوب ازي مترناهبات ازي نابتزلا علن دل دلنا صلال نخخيد ابت صلال كان كلاتنا زطرنف حاده عبي صلال كسرحمو ازي صلال زخانه نخلاتنا تقاومو دنبه ترنيفو قلتفنا هاجرنا اتولو عين تجابب نخنجبر مالتي سلازي نابكم تاتنا الخيد لنا جن أبتي ويب سايت هتكونوا أب بزحت معك نحن زيناون بستفعل عليه بحلف وخبر ربهم برحاو نقاش كمونا وساقود داحاو هاي لماريامن كمونا ثم كالاتو دباتن تماريس نهاري نخيلنا دكتور محمد بشير تدس الراح دلو سرحات ببزح نقارين صوارق سلوزولو أبو تماريس نهاري نخيلنا اوكي غني لنا حاو دريس نورو ناي بحكي كل تي كم حطوطات زد الخو يخون ولاون ارتراها قراو بايتو كند خبت مقوميتاتو تي كند روحي انتاي من بارو قعزو زقوانو فيقون كساب مجرشا زكال اي ጉባኤ ተገይሩ ድሕሪቲ ጉባኤ እውን ዝተበፅሐ ዓወታት ዝሕጂ ኣብ መጨረሻ ትገልፆ ፀናሕካ ናይዘን 6 ውድባት ዝኾና ምስ ባይቶም ብሓባር ክሰርሓ ምጅማርን ብዙሕ ተስፋ ዝህብን ዘሐጉስን ጉዳይ ዝኸይድ ዘሎ ንሎም መዓልቲ እቲ ንመጀመርያ ንሌላ ምስ ኤርትራ ሃገራዊ ባይቶ ንዝብል ትሕዝቶና مخاني كابتي ورقاو زخونه غيزيخا مستخلو تكايدون تدخمون تصعرون زلكم نزعد للذهب كان بلبي عند مسقنكو بسمين بسم تخاطاتلتن بسم كلهم بصوتي مسارحتي اب تي في ادال لباوم سكانا نقرب لك حاودريس نورو انا مون بوغني نقولاتكم ابالات تي في ادالن تخاصة تي بعدالن لعل مسكنا يقربوا لكم مالتيو سلازي انتر اخم زي حزنا يزلنا غالسي قصيلو بحساب كنسرح انتر بقينا ازي اب حاجرنا توتيو زلو 30 عامات اب كورشات بداي حزبي زي حابو سلطان حيتوتيو زلو سرعات ويكا سرعه قدف نعو املاي كنقالات خوس لنخيل بزا اغاطامي زي نقول سمعنا زلو أبزي تيبو مالتيو إيدي إتكاتبها هيلنا نزي عددا أزرعن عددا قفعن كوين دل حزبنا كاب قاسن كابتي ولدو زلو نخلد حنو يتسبينا زلو قاسس لزقوني كلاتنا بحنساب نخنسرح دقيمة هيلابو عدل ذهبكم نخا يغني الليبل شكرا حوالامي thank you شكرا thank you